Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. L'objectif de cette séance est d'apprendre à créer, manipuler les bases de données. Donc, c'est l'objectif d'elle. Donc, au début, on va voir rapidement ce qu'est une base de données. Donc, une base de données, ou la قاعدة البيانات ديال البيانات هو واحد لو سيبور. Donc, déjà, تنقول même دارجة واحد السيبور dans lequel on stocke les informations. On a deux cas. Soit les informations des objets, soit les personnes, les objets, les أشياء. Par exemple, قدامي في واحد centre de formation كنصاوبوا واحد لو tableau, d'accord, un tableau بحال هذا. Donc هذا الطابلو تنوجدوا هذا الطابلو كنبريباريو هذا الطابلو بحيث كيجي لو بروميي انسكري كنعطيوه ان كود, d'accord. Par exemple 1, le nom ديالو, donc le nom ديال le stagiaire, bien ديال l'élève, Ali par exemple. La date d'inscription, dans l'inscription le 15, dans l'inscription le 15, par exemple le mois 9 2019. Il a eu le bac, oui. La moyenne le bac, c'est par exemple 12,50. C'est juste des exemples. Donc, déjà, on peut considérer ce tableau comme base de données. Le tableau, on peut le considérer comme une base de données. Donc, le deuxième inscrit 2, par exemple, Aïcha, et ainsi de suite. Aïcha. Donc, la date d'inscription, le 21, l'un d'eux, par exemple, le 25. Donc, le 25, le mois 9 à 2019. Mandache le bac, donc, mandache une moyenne. Et ainsi de suite. 3, ainsi de suite. Et là, les informations sur des personnes. D'accord? Le deuxième cas, par exemple, là, les objets. Donc, non, on peut stocker les informations, là, les objets. Par exemple, dans le centre commercial, on a les produits. D'accord? Là, ça a un tableau dans lequel on va stocker les produits. Donc, le produit, par exemple, souris. Le produit souris. D'accord? La quantité en stock, par exemple, il y a 400. Le prix, par exemple, 10 dirhams. Et le montant, bien sûr, le prix plus la livraison, ainsi de suite. Et 4000, ainsi de suite. Souris, clavier. On a une base de données. Le tableau, on peut le considérer comme base de données, comme support logique dans lequel on a stocké les informations sur des objets, les HUMA, sur les articles. D'accord? Alors, Hadi, la base de données, la base de données, la base de données, ou le support logique dans lequel on stocke les informations, que soit sur des personnes ou sur des objets. D'accord? Donc, les deux tableaux, si vous avez bien remarqué, on peut les créer même en Word. Le cas donc, j'ai créé le tableau en Word, je peux les créer en Excel, ainsi de suite. Mais quelle est la différence? La question qui se pose, quelle est la différence entre d'utiliser ou bien d'insérer des tableaux en Word, en Excel, ou insérer des logiciels de base de données? Un logiciel khas pour la manipulation, la création, la manipulation du traitement des bases de données. Donc, il a ça pour le Word. Je ne le souci. Donc, là, il agite par erreur, dire, le mois 9, la date d'inscription de l'étudiant Ali, je peux mettre
نقدر نقلبهم ندير 90. باغ اكزومبل هنا عائشه يتنسكري في لو 25 نقدر ندير 52. دونك هنا وورد il a remarqué, en fait, si vous avez bien remarqué, il accepte les données, même les données erronées. Donc, الأخطاء. D'accord? Donc, 15. ما كاينش شهر 90. دونك خدا إلا عطاونا مثلا بغا في لا ديريكسيون يعرفوا شنو هما لي زيليف اللي داروا لانسكريبسيون في لو موان 9. هنا لو سيستيم إلا عطيتي لا فونكسيون اللي غادي تحسب لك شنو هما الدراري اللي داروا لانسكريبسيون فوا لو موان 9 ما غاديش ياخذ لانسكريبسيون ديال مسيو علي بار كونسيديراسيون باسكو هنا يريبون با لهذاك لو كريتير اللي بغينا حيت شهر 90 ما كاينش. دونك هنا كيولي لو سيستيم انفورماتيك ديالك كيعطيك دي زيرور دي زانومالي. داكوغ الور هنا كنفقدوا فيه الثقه في لوتي انفورماتيك حيت كما شرحت لكم ديجا لوتي انفورماتيك شنو هو اون بريف هو واحد لوتي اللي كنعطيو لي زانفورماسيون. ان اورديناتور كنعطيوه لي زانفورماسيون تدير ان تريتمون وكنخرجوا وكيعطينا داكوغ ليكستراكسيون. دونك تيفلترينا تيعطينا لي دوني على حساب لي كريتير اللي بغينا حنايا. مثلا نعطيناه الناس اللي ساكنين باغ اكزومبل كاع الدراري اللي مسجلين عندنا. دونك كنعطيو الدراري في الديبي كنسيزيو لي كاع الدراري اللي مسجلين عندنا اللي داروا لانسكريبسيون. مي بغيت انا الدراري اللي كيريبوند لواحد سيرتان كريتير. مثلا بغيت الدراري اللي جابوا النقطه اكثر من 10. دونك ها هي لا باز دو دوني كنفلتريو داكوغ جوست les élèves qui ont comme moyenne, la moyenne dépasse, leur moyenne dépasse, moyenne générale dépasse à 10. D'accord? Maintenant, les gens qui habitent à Casa, les gens, les filles, par exemple, les garçons, par exemple, les dans l'inscription de telle date, d'accord? Ainsi de suite. Donc, en fait, l'utilité du système informatique. Donc il a toute l'information au début غلطة automatiquement bien sûr غادي يعطيني نهار غادي نبغي دوك لي زانفورماسيون غادي يعطيني لي دوني غالطين. داكوغ اذا هنا ما كتولي واحد ديك لا كونفيونس ما كتبقاش بيناتنا اون طون كي دي زوتيليزاتور دي اون فيت الناس اللي كي اكسبلواتيو لوتي انفورماتيك اي لوتي لوي ميم. دونك هنا ما كنبقاوش نعتمدوا عليه. ميم لا بيرسون ليتيليزاتور اللي كيستعمل هذاك لوتي ما كتبقاش تغير. اذا ديما تندير واحد الكونترول ميم سي لورديناتور عطانا واحد لو مونطون عطانا واحد لي دوني مي اون دوا ريفيريفي مانيولمون. هنا ما كيبقاش الدور عند لوتي انفورماتيك. داكوغ ما تبقاش لوتوماتيزاسيون دو لا تاش. دونك هنايا اشنو تنديرو لا ميم شوز الا درنا في اكسل. دونك الا درنا في اكسل هاد لو طابلو بلوز او موان واخا اكسل بروبوزي علينا واحد لا فونكسيون كتسمى فاليداسيون دو دوني اللي غادي نشوفوها بار لا سويت لي بلوز او موان كتعطينا لو كونترول دو دوني. دونك افون دو سيزير كنديرو واحد باراميتراج افون دو سيزير لي دوني باش هو الا كانت اون دات ايروني ماشي سو فورم دات فاليدي تيعطينا ان ميساج. دونك الا كاين مثلا دي زانفورماسيون لي ايروني دونك كيعطينا واحد لي ميساج كيعطينا دي زاليرت تسماو دي زاليرت. دونك باغ اكزومبل هنايا دونك نقدر ندير الا درت ليه لا موين هذا باغ اكزومبل 1 اش هنا راه يفا اكسبتي ميم مون اكسل. داكوغ لا ميم شوز بالنسبه لي برودوي جيت هنا جي اوبليي السوري il va pas alerter ما عطيناش ان ميساج ديرور اون اليرت. هنا جي مي لو بري باغ اكزومبل لو دو متر 10 جي مي 1 اكس vous me comprenez. donc هنا سي une erreur. donc Excel Word surtout Word il contrôle pas ce genre d'information. Excel comme je vous ai dit plus ou moins qu'il y a la fonction validation de données mais c'est limité. d'accord. donc هنا مثلا le cas ديال لي دو بلون عائشه كيما دونك علي وعائشه الا عطيناهم لو ميم كود هنا لو سيستيم يفا اكسبتي. دونك 1 لو كود ناسيونال غدا الا علقت كيما كتعرفوا النقطه دونك في لا فان داني ديال النجاح اوتوماتيكمون شنو تنديرو في الطابلو راه ما كنديروش لو نو اي لي برينون ديكسي تنديرو تو سامبلومون لو كود ناسيونال. دونك ايماجيني معايا باريرور عطينا لعلي واحد وعطينا لعائشه لو كود ناسيونال 1 بحيث نعلقوا لي اون فيت لي ريزولتا اوتوماتيكمون غادي نديرو 1
ريوسي دونك مثلا ناجح، من حيت غيجي علي باش يشوف واش ناجح ولا لا، غيلقى واحد اذا هو اللي ناجح. غتجي عائشه لا ميم شوز، غتلقى واحد غادي تلقاه هي اللي ناجحه. دونك شكون اللي ناجح فيهم، شكون اللي دوبل، دونك جو سي با واش بجوجهم ناجحين، واش واحد فيهم ناجح، واش انسو دو سويت. سي لا ميم شوز في لو كا كونترير. الا ما نجحش عالي ما غاديش نديرو انا واحد، ما غاديش يتكتب. دونك لا ميم شوز حيت غتجي عائشه ما غاديش تلقى واحد بالنسبه لها راه ما نجحش. اذا هنا تيكونوا دي زانيمالي او نيفو ديال لو سيستيم كما قلنا. دونك هنا دو لا نيسيسيتي هنا ديتيليزي دي لوجيسيال خاصين يعني لا كرياسيون لا مانيبيلاسيون اي لي تريتمون دي باز دو دوني. هاد لي لوجيسيال كيتسماو لي اس جي بي دي ار. دونك ان سيستيم لي اس جي بي دي ار. دونك الا كان وورد كنقولوا وورد تريتمون دو تكست، ان لوجيسيال دو تريتمون دو تكست، صافي دو جو سو با اوبليجي باش نقول لك مايكروسوفت وورد، حيت مايكروسوفت وورد il appartient à la grande famille des logiciels de traitement du texte. Donc je suis pas obligé باش نقول لك مايكروسوفت وورد، تنقول لك واش كتميتريزي، واش كتعرف اللوجيسيال دو تريتمون دو تكست. Ça veut dire quoi? Ça veut dire Microsoft Word, il y a d'autres, il y a Star Office, il y a, d'accord. Donc la même chose, il y a maintenant Excel en tableur. Donc les tableurs, il y en a d'autres logiciels d'application tableur. Les logiciels maintenant كنقولوا واش كتعرفوا logiciel de traitement d'image numérique. Je ne suis pas obligé باش نقول لك le Photoshop. D'accord. مثلا كنقول لك واش كتعرف le montage vidéo. Donc il y a toute une famille de logiciels de montage vidéo, Adobe Premiere, After Effects, et ainsi de suite. D'accord. حيت كنقول لك مثلا واش كتعرف un logiciel de comptabilité. Je ne suis pas obligé de préciser. Donc il y en a beaucoup de logiciels qui appartiennent à la famille des logiciels de comptabilité خاصين بلا comptabilité بالمحاسبه comme CICL et ainsi de suite. Il y a des produits même marocains. D'accord. Alors هنا حيت كنقول اس جي بي دي ار اوتوماتيكمون كاينه واحد دي لوجيسيال دي زابليكاسيون دي لوجيسيال دابليكاسيون خاصين في لا مانيبيولاسيون كوم جو فوز ادي تريتمون ديال لي باز دو دوني، كرياسيون دي باز دو دوني، تسمى سيستيم دو جيستيون دو باز دو دوني ريلاسيونيل. دونك هذه سي لابريفاسيون دو سيستيم دو جيستيون دو باز دو دوني ريلاسيونيل. اس اس جي سيستيم جي جيستيون de base B de données relationnelles. غادي نشوفوا هاد relationnel. Il y a bien sûr les plus reconnus, les plus utilisés, Microsoft Access avec ses différentes versions, SQL Server, Oracle. Alors l'objectif ديالنا حنا غادي نبداو من لو ديبي من Microsoft Access, SQL Server, ان شاء الله Oracle. D'accord. Alors نتمنى تكونوا فهمتوا هاد لا بتيت انتروداكسيون، نعرفوا شنو هي ليتيليتي، يعني شنو هو لو رول d'utiliser une base, un logiciel SGBDR, un logiciel de base de données, ou quelle est la différence entre ما بين l'utilisation ديال هاد l'application هاد النوع ديال لي SGBDR et les logiciels simples de bureautique, d'accord, standard de bureautique. Donc باش نفهموا اكثر يوصلوكم لي تي بي كما كنقول اشاك فوا. n'hésitez pas à me laisser des commentaires, donc خليو لي كومونتير وتابوناو si vous voulez bien. Abonnez-vous à la chaîne, comme ça, غادي نبدا نصيفط لكم دي تي بي. Donc vous n'êtes même pas obligé de saisir, donc نصيفط لك des cas concrets, des cas réels, des ateliers, d'accord, sur lesquels vous allez tester vos connaissances تشوفوا واش فهمتي. Bien sûr غيكون واحد لو كونتاكت بيني وبينكم باش نعرف شنو لو نيفو فين وصلتوا et ainsi de suite. Alors السلام عليكم ورحمة الله وبركاته.